السلام عليڪم ناظرين مان آهيان عبدالمومن جنون توهان کي خبر ڏيون ٿا ته ملڪ ۾ پاڻي جي هٿرادو کوٽ ۽ ملڪ ۾ تيزي سان وڌندڙ مهانگائي خلاف ايس يو پي ۽ پي ٽي آء پاران گڏيل طور ريڊ موڙ کان پريس ڪلب ڪاظم تائين احتجاجي ريلي ڪڍي وئي جنهن ۾ وڏي تعداد ۾ شرڪت شهرين شرڪت ڪئي ان موقعي تي ريلي جي اڳواڻن عبداللطيف رند، سيد انور شاهه، گل محمد جوڻو، شاهمراد گبول، نوردين قادري، قلمر علي رند، شير محمد جوڻو، محسن راهو، احمد رضا رند، آفتاب گبول، اقبال چانڊيو ٻين چيو ته پاڻي جي هٿرادو کوٽ ننڍن آبادگارن کي تباهه ڪري ڇڏيو آهي، سنڌ حڪومت پاڻي جي چوري ڪري سندن واٺن، چمچن جا واٽر ڪورس ۽ شاخون هلائي آبادگارن جو معاشي قتل عام ڪري رهي آهي ته ٻئي طرف مرڪزي گورنمينٽ پاران بلا جواز پيٽروليم ۽ ٻين شين جي ڳاٽي ٽوڙ اضافو ڪري عام ماڻهن جو جيئڻ جنجال ڪيو آهي. هن جو وڌيڪ چوڻ هو ته عمران خان ڪورونا جي باوجود ملڪ کي ڏيوالي ٿيڻ کان بچايو، هيلٿ ڪارڊ تي ڏهه لک تائين مفت علاج، احساس ڪفالت پروگرام جي تحت مستحق عورتن کي 14 هزار رپيا ڏنا، بيروزگار لون اسڪيم سان ترقي جي شرح 6% تي آندي، پاڪستان جي سرڪاري ادارن ۾ خسارو کي گهٽ ڪيو، ست سالن کانپوء پاڻي جي ذخيرن لاء ڊيمن تي ڪم شروع ڪرايو، قوم کي خوددار بڻائڻ جي ڪوشش ڪئي، پوري دنيا ۾ مهانگائي باوجود ملڪي شين خاص ڪري پيٽرول تي سبسڊي ڏيندو رهيو، فصل جو ريٽ وڌڻ ۽ شگر مل خلاف ڪارروائي ڪرڻ جي ڪري آبادگار معاشي طور خوشحال ٿيا، جڏهن ويو ته قومي خزاني ۾ 22 ارب ڊالر هئا، جيڪي هن ڀڪاري حڪومت ٻن مهينن ۾ ختم ڪري ڇڏيا. هن جو وڌيڪ چوڻ هو ته هن وقت ملڪ ۾ سريلنڪا وارا حالات پيدا ٿي رهيا آهن، ملڪ معاشي طور ڪريش ۽ ڊالر به ڊبل سينچري هڻي ويو آهي، ڪٿي آهن حلوائي ملا ۽ ڪرپٽ چور جيڪي ٽريڪٽر ٽراليون ڪري مهانگائي خلاف احتجاج ڪندا هئا. هن جو وڌيڪ چوڻ هو ته هن وقت ملڪي مسائل جو حل صرف نئين اليڪشن ۾ آهي، اسان ڀڪاري حڪومت کان مطالبو ٿا ڪيون ته فل فور اسيمبليون ختم ڪري اليڪشن ڪرائي نئين حڪومت ٺاهي عوام مان بيچيني ختم ڪئي وڃي. توهان جي پنهنجي اسٽاف جهونا موري تي هر قسم جو A C, D C, solar system باري دستياب آهي. پروپرائيٽر ارشد علي رند.